سدرا لنا أليكس أديس أبابا أتيوم سلام سلام نايود هاي تبتخطاتل تزخونكم كميل لكم سلام لكم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أبزلكم وسلامكم بزح ترفي ولا لنا والكو لما عن تدما بحدش فيديو متسيكم علىكم نزا فيديو كجمرو خلكم لايك بمقار جمريهم حدش تنسخونكم ما سبسكرايب داقوركم بيتساب كنو كلوكم فتو مالتيو بيساو زخونكم دما لايك شير تحمقوا مالتيو لايكر داقوركم أباراتاتعني سلة أباراتاتعني هاني بلبي إلى مسكن بيتساب مالتيو بحقي ندبرات أخم إخمنا إجزاهر أملاخ يخبر اللي كلكم يدلي مالتيو حجون من برت تعهم أي فلني كبلي يدلي مالتيو بأركز لما عندنا رأسنا بزعوالي لنا أليكسيو مالتيو لنا أليكس تمالي ريهم بويهم ويني مس أليكس كم زنبرات لي دما مع كم زهم كحوات بتعمد مع أليكس كم دنجز نابجز أي توكنية إلو مالتيو وي أليكس محفري كاو كنت كار خارس مجمرة وكيخا كتحاسول لنير خمال سكت أمسي حجي دحن داق تزمت نيرس عارك إيوك حاب اللي إلكا مالتيو كيين اللي تردى النبيسة مالتيو كابت حابي زخنا نجر كاوز كبر كده في ركبنا أو أرز أويت بلنا لا ولا تأنينو الزارو نورس نخمزي مالتي بيت نخمزي مالتي ركبنا سي أرز أولي أنا شي كوانا توسع خويوتنا توسع إلى أنا دحرت حابي أزرخوات خوينا كم ونس كبر خلينا أنو يتوصني للكارخارة لا شمت قتيرو الكارخارة نورسي نخمزيو مالتي بيسا أو أليكس بتعمي خبزي خيو مالتيو حجي خاني بتعمي بك أمالت كم تفاتني خوينو كم زت فأخوينو يلسمعو زلو بيسا مالتي نسو يزت هلا مالتي كين كعني بتعمي تقاقي مالتيو انتحر كم زي عينة تفات لسمعتون حزونكو تفاتكو أي سمعي زلو بيسا كم يثلكم من تاي قرتاي لاختمت خلاصي اللي قرتا لي جبر كله هي قرتاسي لي يتقبل كان من تاي حيلكي نسخس حيلكي لوا ريخم نيل اللي الفرال الهزون أليكسيو كم يتهلكم نسا مالتيو هاو قدمي أخم زيلو ندا تناقراسي كميلا تخبرا نسا كميلا تحزن الله ويكعا كميلا تحالي الله مالتيو نا زيني أليكس طفاتي نويني من طفاتي ولاين جامعة يسو وصلنا خويتنا أنا هيوتي بسنخخ بس عيدلني بقى حونة تعب ويحضر حونة قعني ناي محزنتيو ناي سق حونة خوين وقرص يتخلني خبيسة متجم حوكاوي كعبيسة كسق خد خوينو بقى قرص يتخلني خنكين أزي عركنتي ناي محزنت متعبيتيو نا متعبيتنا تعبي سبيتو بيتو حدارو من يلبلط رأليكس حساب اندي قلعكو يكون كايسخاكو انا دقي معابيه سباي كويني إلك أخاكو نيلي اللي تمرعي خيانيقا سلمنتاي كل جدي بسنكخا تنبع تحرق تحزن نتلو ولد قلعون بحسولو جنا أو كابدنا هالكم زيلسي بسنكخا جنقنق يقول لحسيب يديها وبيتسا مستوى دما بسرق دفو كمي عينة أبو إني نيلو بقى مرة يقو صكا مالتي نا أي تحزننا أي تنبعيا كحج أنا بقى كاو هيو تخوص لني بقى أنا سلم من تايكين نيلي لسي بقى حنت معلت أنا كحق سايلة منامني حاسبين بقى بسرو زي ساق علي زخوانا نقري قاطب منامني يزبني ربس مالتي إذن خي مسجين لمينات كالي لمجمريا أبدك تحضر كلها مالتيو سلام داودك حديرك طفاتني أخائلاتك أنا من طفاتي والليل من مسمن ما يطفاهم بقى الكدر الكا مالتيو حدا سب هيوتنا خي بلاشة هيوت زرم نخي يخون زدلي سب كم إلو أي زاروني بفصل
ማለት ዋላ ሊሊ ጥፋተኛ ትሆን እሺ ጥፋተኛ እያ ንሳ ኣነ ጥፋተኛ ኢልካ ንኣኽተምና ድሓሪ መስተራዳዳኹም ቀስ ቢልካ ተረድኣ ስኻኳ ኣቦወራ ኢኻ ሽዶ ሳንዲያ ምስ ዘላት ኩነታት ምንም ኖርማል እያ ድሓንያ ዘላ ማለት እዩ ኣይተናድድ እሳያ ተመሊሳና ክትፅብረካ ዘላ ተረዲእካ ትኮይኑ ማለት እዩ ንስኻ ደገ ክትብል ናይ ካሊእ ጓል ክተቀባጥር ንሳ ግን ካልኣይ ርእሳ ኮይና ማለት እዩ ንዓኻ ተቀባጥርካ ደድሕራኻና መፀት ማለት እዩ ግደፍ ጥፋእተኛኻ ጥፋእትካ ኣመን ኢላ ትመፅእ ዘላ ማለት እዩ እና ኣሌክስ ናይ ባዕልኻ እዩ ጥፋት ማለት እዩ ሕዚ ትማሊ እንት ዘይትፅዋዕ ነርካ ወይኒ ከምዚ ጌርካ ከምዚ ዓይነት ኣይም ተፈጠረ ነይሩ ሕጂ ገዛኻ ክትምለስ ነርካ ሰላም ክፍጠር ነይሩ ትዝነበረ ገረገር ትዝነበረ ፀብ እውን ክጠፍእ ነይሩ ማለት እዩ ረዮ ኣብ ጥፋት ቀዳማይ ጥፋት ናይ ባዕልኻ ሕጂ እውን ጥፋት ናይ ባዕልኻ መን እዩ ግን ኣብዚ ጉዳይ ዘሎ ሊሊ ሓሲብኩም ወዲኹም ቤተሰብ ንሳ ሒምዎ እዩ በቃ ናብ ገዛኹም ፀኢላ ክትከይድ ከላሲ ከምዚ ዓይነት ክፀንሓ ከሎስ ማዕረኽ እንደይና ይናድድ ማዕረኽ እንደይና ይጣዕስ ማዕረኽ እንደይና ልብኻ ስፍር የብል ሓሲብኩም ቤተሰብ ግን ሊሊ ማለት እዩ እስካብ ሕዚ እውን ማለት እስካብ ሕዚ ክብለኩም ናብ ቤተሰብ ክትከድ ነይሩዋ ሕጂ ቀሪባ ምሽ ዘላ ምሽ ሓደ በኳርያ ገና እያ ሕዚኣ መጀመርያ ክትወለድና ብጣዕሚ ከቢድ እዩ ማለት እዩ እና ቤተሰብ ማለት እዩ ዓይኖም ወይና ሰላም ኣዲኣ ኣዲስ ኣበባ ከም ዝመፀ እዩ ዝንገር ዘሎ ማለት እዩ ሓደ ብተፈጢሩ ዘሎ ብዛዕባ ብሊልና ኣሌክስ ሰላም ከም ዘየለ ስለ ዝርእዩ ዘሎ መቸም ይከታተል ይኾን እዮም ቪድዮም ኢለ ተስፋ ይገብር ካብኡለ ኒሊሊ ንክትወለድ ስለቀረበት በቃ ንኸውለድ ዓይለን እውን ኮነ ይላ ኣዲስ ኣበባ ከም ዝኣተያኢና ንእሽተን ትረጋጋዕ ትኸውን እያ ኢለ ተስፋ ይገብር ማለት እዩ ኣነ ኣዲስ ኣበባ ብምምፃእ ብጣዕሚ እዩ ደስ ይልኒ ማለት እዩ ማለት ምስቱ ህዚ ኣሌክስ ኣነ ካብ ሂወታ ክወፀለኒ በቃ ካብ ሂወታ ክርሕቀለኒ ኢሉ ሓስብ ዘሎ ብጣዕሚ ከቢድ ክፍጠር ቤተሰብ ሓሲብ ኮድኩም ኢሉ እውን በፍፅም ትረጋጋዕ እያ ኢለሲ ኣይሓስብን እየ ማለት እዩ ምስቱ ትማሊ ዝረአየቶ ማለት እዩ ትረጋጋዕ እያ ኢለሲ ኣይሓስብን እየ ማለት እዩ ብጣዕሚ እያ ክትበሳጫ ይቅርታ እውን ትገብረሉስ ኣይመስለንን ማለት እዩ ሰብ ኮይኑ ለይጋጨ ለይተዓረቕ የለ ግድን ክዕረቑ ይኽእል እዮም ግን ብዙሕ ድኻም ብዙሕ ፕሮሰስ ክወስደሎም ኢለ ይሓስብ ማለት እዩ እና ኣዲስ ኣበባ ብምምፃእን ምስ ወለዳ ብምርኸባ ደስ ይልኒ ማለት እዩ ንሳ እውን ንእሽተይ ካፍት ዘለዋ ጭንቀት ትረጋጋዕ ትኸውን ኢለ ተስፋ ይገብርና ናይ ልምዓት ቪድዮ ሒዘልኩም ዝመፅኹ ነዚያ ትመስል ነይራ ኣብ ቀፃላይ ቪድዮና ክሳብ ንራኸብ ድማ ሰሰነይ ንዓኹም ላይክ ሸር ምግባር ኣይትሕመቑ ባይ ባይ